جيڪو اچي نه ڪچهري وارو. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. بسم الله. سائين خير آ. بي خبر هي ترو کڻي ٻڌو اٿئي خير ته آهي؟ ها بابا خير آ. ڇو ڪيڏانهن وڃين ٿو ڇا؟ نه وڃان ڪونه ٿو ڪيڏانهن. پوء اڄ صفا چڱو مڙس ٿي ويٺو آهين. اڄ بابا ڪچهري ٿيندي ڪچهري. اڇا مون وري خبر ڇا سمجهندو هو. مون چيو هي باگڙين جو ڪو وڏيرو ويٺو آ. مون کي اها ڳالهه سمجهه ۾ آئي مون چيو هي ڪير آ. وري ڏٺم يار دوست آ هي ته يار ڪچهري ڪيونس. چڱو جي يار اڄ اچي وئين ڪا کل ڀڳ واري ڳالهه ڪر ڪو اڄ مزو اچي وڃي آئون وڃان پيو ٻهر. ها. توکي ترڻ اچي ٿو؟ مون کي نه. اڙي توکان ته پوء ڪتو چڱو آ اهو ته تري ويندو آ. توکي اچي ٿو ترڻ؟ ها آئون تري ويندو آهيان. پوء تو ۾ ڪتي ۾ ڪهڙو فرق آ؟ چئين ڇا پيو ڄٽ؟ ادا ترا، هاڻ منهنجي ڳالهه ٻڌ. ها ٻڌاء. اسان جا جيڪي وڏا هئي نه، وڏا. ها وڏا. معنيٰ اسان کان وڏا جيڪي. ها وڏا هئا. هاڻ اسان جو هڪڙو وڏو هو، ان وٽ ايڏو وڏو واڙو هو، ايڏو وڏو واڙو هو، ايڏو وڏو واڙو هو، جو سڄي پاڪستان جون مينهون ان واڙي ۾ ٺهنديون هيون، سمجهيا؟ هي واڙو. اسان جا جيڪي وڏا ها نه، اسان جا وڏا جيڪي، اسان جي وڏن وٽ وڏو هڪڙو لڪڙو هوندو هو، پوء جهڙ سان راند ڪندا ها. وڏو لڪڙو؟ ها. جهڙ سان راند ڪندا ها؟ جهڙ سان راند ڪندا ها. پوء رکندا ڪٿي هوندا؟ اهو واڙي ۾. واڙي ۾. ڳالهه ٻڌ. ها ٻڌاء. منهنجو جيڪو ڏاڏو هو نه، اهو اهڙو ٽوٻو هو، اهڙو ٽوٻو هو ۽ پاڻي ۾ ٽٻي هڻي ڇڏي ست ست ڏينهن معنيٰ گم. منهنجي انگوٺي پاڻي ۾ ڪري پئي، ٺيڪ آ نه. پوء وام واري ڏاڏي هنئي ٽٻي ان ۾. ها. پورا ست ڏينهن پاڻي ۾ هو. ستن ڏينهن کان پوء اها انگوٺي ڳولي ٻاهر کڻي مون کي اچي ڏنائين. رڳو ڪوڙ، رڳو ڪوڙ. اهو ڪهڙو ٽوٻو ٿيو؟ منهنجي ڏاڏي ٽٻي هنئي، اڄ تائين ظاهر ڪونه ٿيو آ. ها، هل ٻڌ رڳو هنئي ڊاڙي تون. اهي ڊاڙون نه هڻ هاڻ. هاڻ آئون سوال ڪندم تون انهيء مون کي جواب ڏجان. واهه جو ڀڃي ٻڌائيندس توکي. ٺيڪ آ، جيڪر سوال ڀڃي وئين ته هي سو رپيا تنهنجو ٿيو، نه ته وري سو رپيا مون کي پنهنجو واپس ڪجان. بي سرا! ڳالهه ٻڌ. ٻڌاء. سوال اهو آهي ته چار کٽون پيون آهن ٺيڪ آهي نه چئن ئي کٽن تي همراهه هڪڙو آهي جيڪو بيٺو آهي اتي ٿو بيهي اتي ٿو بيهي پر هو سمهي نه ٿو ڇا جي لاء؟ هن کي ننڊ ڪانه هوندي. مون کي ڏي سو رپيا کٽن تي جڳهه ڪانهي ڪا. هاڻ تو مون کي سوال ڏنو. هاڻ. منهنجو سوال وري ٻڌ جان جي ڀڃي وئين نه توکي سو رپيا آئون ڏيندس. ها ڀڃي ويندس مون کي ڏي. اچي وٺ. ڀڃي ويندوسانس چريا. سو رپيا ڪپائي ويندس. نئين گاڏي آ زيرو ميٽر صفا. زيرو ميٽر نئين گاڏي آ. شوروم مان نئين گاڏي لارائي اٿس. ڪنهن؟ ڪاهيو وڃي. ڪير؟ همراهه هڪڙو. ها ڳالهه ڪر ڪاهيو وڃي. چڙهي ڪونه ٿو. اڇا. ڇا جي ڪري ڪونه ٿو چڙهيس اهو ٻڌاء تون. بابا نئين گاڏي آ ان ۾ تيل ڪونه هوندو نه چريا. چريا ڪر سو رپيا. سکيل ڪونه هو ڄٽ. ڄٽ هو. ڳالهه ٻڌ ترا فقير، هاڻ تون مون کي سو رپيا ڏي هڪڙو، سو ڏي. سو توکي ڏيان؟ سو ڏي، توکي آئون سوال ڏيان ٿو، تون انهيء جو جواب ڏئي وئين نه، اچي. پوء توکي وري آئون 200 ڪري ڏيندس. اڇا، ها. 200 ڪري ڏيندين؟ 200، 200، پڪي ڳالهه آ؟ پڪي ڳالهه آ. پهرين اهو مون کي ٻڌاء ته موبائل ۾ ٽيم گهڻو ٿيو آ؟ ٽيم؟ ها. موبائل ۾ چار ٿيا آهن. چار ٿيا آهن. پوء منهنجي ريل گاڏي جو ٽيم ٿي ويو اٿئي ڀائو. اڙي مار خدا جي پوندي سو ڪيڏانهن کڻي.